السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر کریندے ڄلوں تے نال نال تہاکوں ݙسیندے ڄلوں خبراں کیا ہن۔ خبراں جناب، اسلام آباد دے وچوں خبر ہے، کل رات کوں دھرنا جیڑھا ہا پی ٹی I دا اڈیالہ جیل راولپنڈی دے ٻاہر، اوں دھرنے توں بعد پاکستان تحریک انصاف دے لیڈران دے خلاف، عمران خان صاحب دے مشیران دے خلاف مقدمہ درج تھی ڳئے۔ ایں مقدمے دے وچ جناب عالی علیمہ خان، ڈاکٹر عظمیٰ، نورین نیازی، قاسم خان، سلمان اکرم راجہ سمیت 35 لوگیں کوں نامزد کیتا ڳئے۔ تھانہ صدر بیرونی راولپنڈی اچ درج مقدمے اچ انسداد دہشت گردی ایکٹ دی دفعات شامل ہن۔ 14 ملزمان کوں موقع توں گرفتار کرݨ دا دعویٰ وی کیتے پولیس نے۔ اے ٹی سی دے وچ پیش کر کے 3 ݙینہہ دا جسمانی ریمانڈ وی گھن گھدا ڳئے انہیں لوکاں دا، تے انہیں کوں راولپنڈی پولیس نال گھن ڳئی سی ریمانڈ دے اتے۔ ݙوجھے پاسوں ٻہوں سارا ڳالھیں تھیندیاں پئن۔ ہک مشرف زیدی the interview یلدا حکیم کوں ݙتا ڳئے، اوندے اتے بحث مباحثے جاری ہن۔ اوں انٹرویو دے وچ مشرف زیدی صاحب نے حکومتی اقدامات دا دفاع کیتے۔ پی ٹی I دے چیئرمین جیڑھے جیل اچ ہن، قید ہن، انہیں دے متعلق انہاں نے کوئی ٹویٹ شویٹ کیتے ہن 2021، 22 دے وچ، 23 وچ۔ انہاں ٹویٹس دے تناظر دے وچ سوالات کیتے ڳئے ہن۔ مشرف زیدی صاحب اوں ویلے تنقید کیتی ہے حکومت تے، خان صاحب دی جیڑھی گرفتاری ہے، اوندی مذمت وی کیتی ہے تے اے وی آکھیا کہ درست عمل کوئی نہیں، فلاں، فلاں، فلاں۔ تے ایں کوں بنیاد بݨا کے یلدا حکیم صاحبہ نے کیتے سوال۔ مشرف زیدی صاحب آکھیے، او ویلا ہا، اوندے بعد حالات ٻہوں سارے بدل ڳئے ہن۔ انڈیا پاکستان دے اتے حملہ کیتا، پاکستان بھارت کوں شکست ݙتی۔ کیونکہ اوں ویلے میں جو کجھ لکھیا ہا، ٹھیک لکھیا ہا، ہݨ وی میں جو کجھ کریندا ٻیٹھاں، ٹھیک ٻیٹھا کریندا۔ وزیر مملکت عقیل ملک وی آکھیے جو بانی پی ٹی I قید تنہائی دے وچ بالکل کوئی نہیں۔ جیل مینول دے مطابق انہاں کوں تمام تر سہولیات مہیا کیتیاں ویندیاں پئن۔ ملاقاتاں اگر انہاں نے کرݨین تاں ول انہاں کوں بیان حلفی ݙیوݨا پوسی، جیل حکام کوں وی تے عدالت کوں وی۔ انہاں اے وی آکھیے جو میں وزیر اعظم صاحب کوں درخواست کریساں کہ او ہک کمیٹی بݨا ݙیون پارلیمان دی، جیڑھی راولپنڈی اڈیالہ جیل اچ ونڄ کے خان صاحب کوں مہیا کیتی ونڄݨ والی سہولیات دا جائزہ گھنے تے آ کے عوام کوں ݙس ݙیوے، تاں جو اے جیڑھیاں ڳالھیں تھیندیاں پئن، تنقید تھیندی پئی ہے، اے تاں بند تھیوے۔ فواد چوہدری صاحب دا بیان وی آئے جو کوٹ لکھپت جیل اچ ملاقاتاں راولپنڈی دی مرضی نال تھئن۔ راولپنڈی توں مراد اسٹیبلشمنٹ ہے، فوج ہے، انہیں دے بغیر ڳالھ اڳوں تے نہیں چل سڳدی، نہ ودھ سڳدی ہے۔ انہاں اے وی آکھیے جو اسٹیبلشمنٹ دی مرضی نہ ہووے تاں مذاکرات وی اڳوں تے نہیں چل سڳدے۔ اے جناب ڳالھیں کیتیاں ڳئن۔ رانا تنویر صاحب گفتگو کیتی ہے کہ جی حکومت ہر ویلے مذاکرات کیتے تیار ہے۔ شہباز شریف اسمبلی اچ مذاکرات دی دعوت ݙتی ہے۔ اساں چاہندے ہیں جو معاملہ جیڑھا ہے او صحیح سمت دے وچ اڳوں تے ودھے۔ عمران اسماعیل آکھیے جو پی ٹی I مفاہمت دی طرف آوے، مزاحمت نال جماعت کوں نقصان تھیندا پئے، عمران خان کوں نقصان تھیندا پئے۔ انہاں اے شکوہ وی کیتے جو ساکوں غدار آکھݨ آلے کݙاہیں وی جیل اچ نہیں ڳئے، اساں تاں جیل اچ ہی ڳئے ہیں۔ گرفتاریاں وی بھڳتن، مقدمات دا سامݨا وی کیتے، لیکن ساکوں غدار آکھݨ والے، انہاں دا اشارہ پی ٹی I دے انہاں لوکاں دی طرف ہا جیڑھے پی ٹی I وچ کھڑن، انہاں کوں غدار آہدے پئن، لیکن او خود کݙاہیں زیر عتاب نہیں آئے، کݙاہیں انہاں دے خلاف مقدمات نہیں درج تھئے، نہ ہی کوئی گرفتار تھئے۔ اے ہݨ صورتحال چلدی پئی ہے پی ٹی I دے حوالے نال۔ ݙوجھی پاسوں جناب عالی ہک خبر جیڑھی ہے، او ٹرمپ دے حوالے نال ہے۔ ٹرمپ صاحب کوں تقریباً سال مکمل تھی ڳئے آفس دے وچ۔ انہاں دعویٰ کیتے جو پہلے سال وچ میں او کر ݙتے امریکہ دے وچ جیڑھا امریکی تاریخ وچ اڄ تئیں کوئی وی نہیں کر سڳیا۔ میں اٹھ جنگاں رکوا ݙتے۔ ٻہوں سارے اقدامات ایں وجہ توں ممکن تھئن جو میں ٹیرف لائن۔ امریکی قوم نال خطاب کریندے ہوئے انہاں اے وی آکھیا جو امریکہ اچ غیر قانونی آمد و رفت دا سلسلہ جیڑھا ہے، میں مکمل طور تے بند کر ݙتے۔ زمین اتے سمندر دے رستے 94% منشیات دی جیڑھی سمگلنگ ہے، او رک ڳئی ہے۔ امریکہ دے کولوں دنیا دی طاقتور ترین فوج ہے۔ بائیڈن دیاں پالیسیاں ول کہیں صورت وچ ہی ایں ملک دے وچ نافذ نہ تھیوݨ ݙیسوں۔ اے جناب ٹرمپ صاحب نے کل یا بلکہ اڄ ہی اپݨی قوم نال خطاب کیتے۔ ظاہر ہے انہاں دا ہک سال تقریباً مکمل تھیندا پیا، 20 جنوری کوں انہاں آفس سنبھالیا تے ہݨ دسمبر آ ڳئی ہے۔ پچھلے سال نومبر وچ انتخابات جیتیا نو۔ باقی راجدھانی چوں خبر اے ہے کہ وزیر اعظم صاحب اڄ روات ٹی چوک فلائی اوور منصوبے دا افتتاح کریندے پئن۔ وزیر داخلہ محسن نقوی ٹی چوک فلائی اوور the کل دورہ کیتے، جائزہ کیتے۔ انہاں اے دعویٰ کیتے کہ 77 ݙینہہ دے وچ اے منصوبہ مکمل تھئے۔ انہاں اے دعویٰ بھی کیتے کہ ہݨ ایہو جیہاں ہک منصوبہ گھن کے آندے پئے ہیں، 2 سال دے وچ پورا اسلام آباد تبدیل تھی ویسی۔ اسلام آباد وچ تبدیلی اچھی خاصی آ چکی ہے۔ راجدھانی او نہیں رہی جیڑھی کݙاہیں ہوندی ہے۔ گرد، غبار، مٹی، دھوڑ، جنگلات دا صفایا، اے سب کجھ تھیندا پئے ترقی دے ناں دے اتے، سڑکاں بݨاوݨ دے ناں دے اتے۔ کوئی پلاننگ، منصوبہ بندی کوئی نہیں۔ نویں نویں منصوبے آندے پئن، لیکن شہر غرق ویندا تھیندے آلودگی اچ، گندگی اچ، راہوݨ دے قابل نہیں پیا رہندا۔ گورننس دا حال ݙیکھو، سیکورٹی دا حال ݙیکھو، سہولیات دا حال ݙیکھو۔ اسلام آباد ہݨ بالکل کراچی آلی کار، لاہور آلی کار، باقی ملتان، پنڈی، جیڑھے پاکستان دے ٻنہیں شہراں دا حال ہے، ایندا بھی حال تقریباً تھیندا او ویندے، حکومت جو بھی دعوے ودی کرے۔ اے جناب صورتحال راجدھانی دی۔ باقی حال حویلے خیر خبراں جیڑھے ہن، تہاکوں راجدھانی چوں ݙیسوں۔ اجازتاں ݙیسو، رب سوہݨے دے حوالے۔